أنا هذا اللي إذا خبركم تختاتلتي مدبنا مدب إهين مهين لمون كم تلمود بسلسته قدات نبقهم كبليو نتهم قدات نمل لا يزاكل أب زغنيات زي بفلاي أبزي حزني هذا اللي نعمله مبل عسرة معلتي بهر سبات النفسات إثيوبيا تخبير نيرو نزيد حيزنا مساهم صانعتن قبرنا قتيلنا أب زحلف سومون بهراوي كلا منجستي كلا أمحارة مس أبتا كل زنبر هزبا ودب فانو أمحارة سمع سلام كتيمو نيرو سمع سلام زلو ترجم تاي زبلون كنا العلينا أب مودات هذا ما كوب سالسان كلتن التسند إثيوبيا التجبر زلا مسندا أنت يمثل ترجمة توعلا أنت أيو بخميكا نبزي درجة زين نبت حريا بقي عزبل نلعلو زعبا كهلو نايو نزياتهم العلنا مساخهم أب استوديو صانعت نجبر مسارحتي مرها سلام مرسالو أنا ومبريه برهنا قصيل نزقصلو دقائق مساخهم صانعت نجبرنا عشان نايمك تلكون لكم نعدل مرها كم تقدم إلى زل علكو أب زومنزي عبي في السامة تاعنا جد نيرو أب إثيوبيا زون مبل إسرة معلتي بهر سبات نفسات إثيوبيا أيو زبع على زي زحلف 10 شعات عامتات بزتفل على مري حساب إنها تخبر زمس بعليو لمزبن ون بناي بعلو ملكة عب كنا أب حدش كلل قدم حجي أب كلل بهر سبات نفسات دبوب زنبرة كلل مأكلاو إثيوبيا بكتما وسعنا يتخايدو تي بعل كم تلمود كم زحلفوا بعلات بهر سبات نفسات إثيوبيا ننا يبعلهم ملكة ننا يبعلهم مللي مننتهم ننا يبعلهم تحستو حيزم زقربلو أب بزهانت زلوهم وبكابا حيزم زقربلو عبي مدرخيو زبعلزي كبعل كلو ما بقسيو نصدق حق منجستي 29 حدار صدق حق منجستي معلتي بهر سبات كوين خبعال بايتو فيدريشن بشحن شعات 89 مبس موسانو سعيبو ببعمتو زبعالزي حاجة مرة خبرة بهراونتن هزبسات إثيوبيا بهر سبات إثيوبيا أب بزحن نزلهم حدنات نمنص براق زغبر بعالي لم زبنون كمت ناي كل جزء عبيتي حلف تسرح منجستي قدامي مينستر أبي أحمد بايتو فيدريشن عفوا بايتو فيدريشن أيتا أجاني وتشاجر حويسو قالوا توكلتي حلف تسرح منجستي ترخبوا له بعالي نيرو عبيت مال اختاتون تم حلالي فم نيروم النزي أتوم اسكي تقلل أبيلكا أتوم نت بيكون عند النت بتاعت زتم حلالفو بفلاي مس عبيت بروجكتات لمعات إثيوبيا تتحيز قدامي مستر أبي أحمد زرع علوم نيروم إثيوبيا عرسة بقطبة نتاريخها نملوات تجاورم زلا بحرشة بمقدم بتوجزم زجمرتهم عبيت تبجسوتات هلو نزيعتهم مزميزكا كسب تجاف نايتي عقم تتقيمك تزدلا حرنت قطبة وحرنت مرققات زي ما حلالفوا مال اختنيرو دلك بكا يو تو بعل يو حبراو النت هاجر ويكعاب لتفلاليو خبابتات هاجر نركو حبرتات بقبو أقوليها محبر السوا حد النت بايتا خحز نتفتات بايتا لحزولو معلتهم مغانو كابل التفلاليو خبابتات هاجرنا كابل التفلاليو محبر السوا للتوصات وسبات يو إثيوبيا تحقفو سقاتات بهالتات بوزح محبر السوا ومننتات هزبا وحد النتات اللي من صبراق يتوجهوا يوم صنيحهم زو زعبازي لحلفو سلسته تختاتلت مدباتنا الشفان هيفنا يو خمم صانا بزعبو بوزح مزنتاو اقداس لك يكون يخليو ياو اوريدي توبعال بايتا حيزو خم ريتوون لا سدنا يوم لصنحنا نغرات نيروم يوم ابلعليو عليو لصنحو نغرات عليخا بمخاد مدايون ياو تو حدنت كصرحو لخلو نتوتاتون بخبر قدامي مستر أبي أحمد مدرب بيلوم تمحلاليفوم يوم ياو خبر قدامي مستر أبي أحمد مدروم إثيوبيا ببزو حبرتات لتسألت حبر قوانقاتات التونن بدم حبراونت لتهانساتن بحبر طبابات التساغر هاجريا كولو يوم لقلصو ياو بحبرتات لتسألت مالت لتفلاليو التحساسباتات صنعو خوينوم لزا هاجر كقلصوا بلو خلو أقبابات
مدلوات لاجبرت نايزمن موائل نايزمنات موائل لحلفت هاجر مخانا لمم لخاتيو حبر قانقواتات اتون انت بهالتلو دمو هاجرنا بزحا قانقوا لانجد بايتايو ያው ቋንቋ አውሽቱ ለሐቅፎም ፍልጠታት ፍልስፍናታት ስነልቦናታት ባህልታትን ካልኦት ለአመሰሉ ነገራቱን ሐዲዩ ብለይ ሐዲዩ ምንባር ብለይ ይኽለሉ ዓቀን አፍቱ ባይታ ልረዩ ምትእሳራት ላብ ረብሓ ብምልዋጥ መዳይውን ለለዎ ግደ ሰፊሕ ምዃኑ ቱ ሕብሩ ቋንቋታት ሃገር ጸጋ ምዃኑ ኢትዮጵያ ሓደ መግለጽ ያ ኮይኑ بخبر قدامي مستر أبي حمد مدرة ترى أيو مالتيو بدم حبراونت لتهانساتن بحبر الطبابات التساجر هاجر ياون كل يوم القرصوا بدم حبراونت ويكع حبر دمات تبهالتلو تاي مالتيو إلنا مرأي أقداشي لخون ياو دم حنتي أكل راقي حياة تو حبري لحبر قبل التفلاليو خبابتات أفتو بزها قوان بزها ማህበረሰብነትን ቱ ጸጋታት ኮይኖም ልግለጹና ልከተ አሳስረና ልኽእል ርትዕታት ለሐቆፉ አፈላላያት ለምግላጽ ማለት እዩ ያው ኢትዮጵያ ከም ልፍለጥ ቱ ጂኦ ስትራቴጂክ ረብሓ ግምት ውሽጥ በመታይ ለመዋዕላ ሰላም ረኺባ ለይትፈልጥ ሃገርያ ያው ካብ ባዕዳውያን መግዛእቲ ጀሚርኻ ባዕዳውያን መግዛእቲ ለሐቀንዎ ስራሕትታት ኣብ ዓዱ ውሽጥ ባይታ ሒዙ ሽቶታት ባዕዳውያን ገዛእቲ ወይ ድማ ኢትዮጵያ ክገዝኡ ለደልዩ ወይ ካ ኢትዮጵያ ከተራ መስሉ ደልዩ ኃይልታት በመካት መዳይ ኢትዮጵያ ካብ ኣርባዕቱ ሸነኽ ሃገር ለተፈላለዩ ወኸባብታት ለመጹ ዜጋታታ ስለ ህልውና ስለ ውሕላዋ ስለ ውሕስና ብዙሕ መስዋዕቲ ከፊሎም ለጽንሕዋ ሃገር ያልማሉ ያው እዚ ለምባል ለተደለየ ናይ ቀረባ ጊዜ በታሪክ አይኒ ታሪክ ኩናት ዓድዋ እንተርኢናዮ ያው ከምቱ ትፈልጦ ዓድዋ ብናይ ኸዘጽዋዓ ክልል ትግራይ ተውሂሉ ኣብ ልተሐንጸጸ ዶብ ሉዓላዊ ወይ ከዓ ግዛኣት ሉዓላዊት ኢትዮጵያ ልርከብ ባይታዩ ያው ክሳዕ ቱ ባይታ ንሱ መጽዩ ቀይሕ ባሕሪ ኸዚ ቱ ብለይ ግቡእ ሲኢናዮ ኢልና በር ባሕርና ልምምላስ ብዲፕሎማሲያዊ ጻዕሪ ሰፊሕ منقسغاس እንገብረሉ ለለና ባይታ ሓሊፉ ጸላይ ክሳዕ ኸዚ ቱ ከምቶ ቀዲመ ልገለጽኮ ክልል ትግራይ ተውሂሉ ልጽዋዕ ቦታ ኣብ ልመጸሉ ጊዜ ካብ ልተፈላለዩ ሸነኽ ሃገር ሰባት ናፍቱ ባይታ ሱ ነቂጦም ኢትዮጵያውያን ብልሰመረ አግባብ ጸላ መኪቶም ሉዓላውነቶም ክሳዕ ኸዚ ዓቂቦም ያው ኣብ ኸዚ እንርከብ ወለዶ ኣብ ልኸድናዮ ከባቢ ኣብ ልተንቀሳቀስናሉ ቦታታቱን ንሕና ተገዚእና ኣይንፈልጢ ልብሉ تو ناشنال برايد ويدا تو بهراو خرعتنا مسرت كحز لخاللو تاريخ يزنت مالتيو خمل زيوم حقتات بدم حبراونت لتهانصتن لبل ንግግር ወይ ከዓ መደረ ክቡር ቀዳማይ ሚኒስትር የዘክረና ማለትዩ ኢትዮጵያውነቱ ልነበሩን ጸኒዑም ልቅጽሉ ዮም እዩ ልብል ቱ መደረ ካብ ለሐቆፎም ቃላት ያው ኢትዮጵያውነትን ኦፍ ኮርስ ስቴት ፎርሜሽን ኣብ ልተፈላለዩ ጊዜታት ኢትዮጵያ እትባህል ሉዓላዊት ሃገር ከቢድ ታሪካዊ ረዝኒ ለለዋ ሃገር ኣብ ልተፈላለዩ ጊዜታት بتفلالو ፖለቲካው ኸይድታት ዶብ ሰጊሮም ለአቶይ ወን ኮኑ ይኹልዮም ኣብ ዓዱ ውሽጥ ብልፍልፍሉ ናይ ውልቀሰባትን ናይ ጉልጅለታትን ድሌት ያው ቅርጽታታ እንተ ተለዋወጠውን ቱ ኢትዮጵያዊ ሓድነትን ሰረታትን ክሳዕ ኸዚ ብጉሉህ ወይ ከዓ ብቁሉህ ልረዩ ነገራት እዮም ያው ኢትዮጵያውነትን ልነውሩን ጸኒዑም ልቅጽሉ ነገር እዩ ተባህል ተሎ ኢትዮጵያውያን ያው توم لأمسلو أنتو لا جلسنا يوم لا صرحنا يوم لصنعنا حبرتات مسرت بمقبار segregation لبهالخونه قالالو ممققال اما اخلهم سلام لكيهلي بوزح عدلات بوزح اغاطامتات لمفطار لنورو ነገራት ነይሮም እዮም ያው በዝሖም ዞም ለአመሰሉ መንቀሳቀሳትን ድሌታትን ዶብ ሰጊሮም ለአትዩ ነገራት ተኸምዃኖም ኣብልኾነ ሰዓት ኢትዮጵያውያን ተፈላልዮም ተቪሉ ተኣሚኑሉ ብድሕሪኡ ኣብ ኢትዮጵያ አቲና ከምድሌትና ምግባር ንኽእሊና ልብል ሓይሊ ሞጽዩ ኣፍቱ ባይታ ነገራት መንቀሳቀስ ኣብ ልፍልመሉ እዋን ግን ኢትዮጵያውነትን ላብ ድርድር ለይቀርቡ ዛዕባታት ምዃኖም ተፈሊጦም ጸላይ እንዳሓፈረ ልተመለሰሎም ናይ ታሪክ ሓቅታት ከርና ዓርዮም ሰፋሕትዮም ንሕና ኢትዮጵያውያን
ሕብረ ብሔራውነት ብምጥንኻር ብሓበራዊ ዛንታ ተኣሊምና ትካላዊ ለውጥታት ወይ ድማ ሪፎርምታት እንዳጠናኸርና ብሔራዊ ረብሓና እንዳዓወትና ምዕባለና ርጉጽ ክንገብረለና ይብሉ መድረኦም ክቡር ቀዳማይ ሚኒስትር ዓብይ አሕመድ ያው ትካላዊ ለውጥታት እንዳጠናኸርና ትባሃል ተሎ ታይ ማለት እዩ ኢትዮጵያ ልማዓት ስራሕትታት ንምዕዋት ናይ ውልቀ ሰባትን ካብቱ ትካላት ካብ ናይ ፖለቲካዊ ድሌታት ጽልዋ ሓራ ልኮኑ ብምግባር መዳይውን ካብቱ እዋን ለውጥ ድሒስኻ ቱ ኸዚ ኣብ መንግስቲ ምምራሕ ልርከብ ፓርቲ ብልጽግና ካብሉ መጸሎም ጊዜታት ድሒስኻ ትካላት ሪፎርም ላተገበሩ መጽዮም እዮም ዞም ሪፎርምታት እውን ሃገራዊ ሽቶታት ልምዕዋት ምዃኑ ብሰፊሑ መንግስት ብልተፈላለየ አግባባት እንዳገለጸ ምጽንሑ ይዝከር እዩ ናይ ዞም ሪፎርምታት ለውጥ እውን ኣብ ልተፈላለዩ ትካላት ብመዳይ ረብሓ ልረአዩ ጭቡጥ ነገራት ምምልኻት ያው ኸዚ ከም በሐድሽ ምግላጽ አገዳስ እንተለ ይኾነውን ያው ትካላትና ለምሳሌ ዘይሻረውት ክኾኑ ካብ ልድለዩ ትካላት ውሽጥ ሓዲዩ ሰራዊት ምክልኻል ሃገር እዩ ቱ ሪፎርም ካብ ልዳሃሰሶም ኸዚውን ላተንከፉ ኣብ ለይ ቋረጽ ሪፎርም ውሽጢ ካብ ልርከብ ትካላትና ውሽጥ ሓዲዩ ሰራዊት ምክልኻል ሃገር እዩ ማለት እዩ ሰራዊት ምክልኻል ሃገር ካብ ናይ ሃገር ባጀት ጸንቂቅኻ በዓልኻ ልምክልኻል ለልዩ ናውትታት ካብ ዶብ ሰገር ወይ ካብ ሃፍታም ሃገራት ካብ ምግዛእ ላብ በዓልኻ ፍሪኻ ጠለብ ለለዎም ሃገራት ላብ ምቕራብ ተሰጋጊሩሎ ማለት እዩ ለኣመሰሉ ሪፎርምታት ቱ ትካላት ቱ ካብቱ ተራ ማሓውር ጀሚርኻ لمسرح بايتاتات لتموچاچو خنتات فطيرخا امامات منغستي ወይ ከዓ ስራሕቲ መንግስቲ በአግባቡ ልክኸዱ ልግበሩ መንግስታው ጻዕርታቱን የመላኽት ማለት እዩ ብሔራዊ ረብሓና እንዳዓወትና ተባህል ተሎ ያው ነውግዕለልና ሕብረ ብሔራዊት ወይም ደሞ ብዝሃ ማህበረሰብ እተሐቁፍ ኢትዮጵያ ከምዃኑ ብሔራዊ ረብሓና ብናይ ሓደ ከባቢ ወይ ከዓ ብናይ ሓደ ቋንቋ ተናጋሪ ወይ ድማ ብናይ ሓደ ንጹር of course ለጋምዶ ነገር እንተለውን አንቶ ልገልጽዎ ለተፈለዩ ኢልኻ መሚኻ ኣብ እትጽርሕሉ አግባብ ልረጋገጽ ነገር ከምለይ ምዃኑ ያው ምብራቅ አፍሪካ አብሪሁ ኢትዮጵያ ምዕባለኣ ክጋሃድ ብምስራዕ መዳይ ረብሓ ለሎ ፋይናንሳው ትርነዐ ቱ ታሪካዊ ምዕባለናውን ብሱሩ ታሪካዊ መግለጽታትናውን ላባይታ ልኽመጽ ረብሓ ለሎ ግድብ ህዳሰ ወይ ከዓ ንጋታ ሃይቅ ኸዚ ተመሪቁሎ ያው እዚ ብሔራዊ ረብሓና እንዳዓወትና ተባህል ተሎ ብሔራዊ ረብሓና ቱም ስራሕትታትና ርጉጽ ብምግባር ልመጽ ከምዃኑ ዞም ነገራት እዚኦም ደሞ ካብ 4 ሸነኽ ሃገር በሰብ በዓቅሙ በፍልጠቱ በፋይናንሱ ልሰርሖምን ጉሁል ልገበሮም ነገራት ከምዃኖም አፍቱ መድረኽውን በዓሉ አፍቱ ብሔር ብሔረሰባት ማዓልቲ ብሔር ብሔረሰባት ልመሐላለፈሉ ህዝብ ሃም ህዝቢ ከግድቡ ወደቡ ይልብል ነይሩ ያው በታሪካው ስሕተት ልሳአናዮም በር ባሕርታትና ንምርካቡውን ኢትዮጵያ አካል ብሔራዊ ረብሓ ከምዃኑ ኣብ አባይን ኣብ ቀይሕ ባሕር ልንጥልጠል ሓቅታት ለሓዘለት ሃገር ከምዃናውን ዞም ለኣመሰሉ ኸይድታት ላብ ባይታ ልምምጻ ቱ ሕብረ ብሔራውነት አስሚርኻ ቱ አፈላላያት ተውሂሎም ጸላኢ ብልገልጾም አግባባት ተለይኾነ ቶም ከም አፈላላይ ልረአዩ ነገራት ብመሰረታውነት አፈላላይ ከምለይኾኑ የግዳስ መጠናኸርቲ ጸጋታትና በብርካ ዓለም ለኸ እንጠልቦም ጠለባት በር ሰይርኻ መእተይ ሃፍትታትና ዊፐንስ ቱ ናውትታትና ምዃኑ ተፈሊጡ ያው ልረብሓ ምውዓል በሓባር ምስማር አድላይ ምዃኑ ብሔራዊ ረብሓና እንዳዓወትና ምዕባለና ርጉጽ ክንገብር ኣለና ብልብል ማዕዳ ክቡር ቀዳማይ ሚኒስተር ተጸምቢሩ ነይሩ ማለት እዩ አፍቱ መድረኽ ብጣዕሚ ደስ ልብል ሓደ ሓጋጣም ነይሩ ጀግና ልተኸበረሉ መድረኽውን እዩ ሃዲያ ንሃገሩ ጅግና ኮሎኔል በዛብህ ጴጥሮስ ለወፈየ እዩ በማል ለኮሎኔል በዛብህ ጴጥሮስ አዘንቲዮም እዮም ያው ከምቱ ልፍለጥ ኣብ እዋን ወራር ሶማሌ ጀታት ሶማሊያ ሉዓላዊ ግዛት ኢትዮጵያ ጥሒሰን ኣብ ለኣተዋሉ እዋን ኢትዮጵያ መሪቃ ልለኣኸቶ ፍቱ ወዳዩ ኮሎኔል በዛብህ ጴጥሮስ ኣብ ኣየር ለሃለው ጀታት ካብ ምብርዓን ሓሊፉ ሉዓላዊ ግዛት ጥሒሶም ኣትዮም ክብረ ሃገር ልጻብኡን ልድርዑሙን ጀትታት ክሳዕ ኣብ መዕረፍ ባይቶኦም ኣቲኻ ባይታው ረጊጽኻ ክሳዕ ጀትታት ጸላኢ ወቂዕኻ ክሳዕ ምዕታይ ልግለጽ ጅግንነት ኢትዮጵያውያን ካብ ለመላኸቱ ዓለም ለኸ ማሕበረሰብ ብሱሩ ዓለም ለኸ
ተፈላጥነት ክህልዮም ካብ ልግብኡ ጅግና ኢትዮጵያ ውሽጢ ሓደ እዮም በዛብህ ጴጥሮስ ጅግና በዛብህ ጴጥሮስ ለወደቀሉ ዕላማ ጅግና መንእሰይ ሃዲያ ከሳኹዑ ይብል መደረውን አስሚዖም እዮም ኣብ ምእኽልትን ንኹሉ እተሐቁፍን ክልል ምርካብና ንኹልና አልጠምር ምእኽል ድሌትን ባህግን ስለለለና ይብሉ ክቡር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ መድረኦም ዳጉ ዓፋር ኩርዓት ዳውሮ ጨምበላላ ሲዳማ ንአምሐራይ ሐሴት ገዳ ኦሮሞ ምቾት ሐረር ሐውልቱ አክሱም ንሃዲያ ታሪኩ ጁገል ሐረር ንቤኒሻንጉል ሐድጉ ቤተ መንግስት ፋሲል ንሃዲያ ጸጉኡ ዳንቶ ሶማሌ ንጋሞታይ ባህሉ ክትፎ ጉራጌ ንሕድሕድ ኢትዮጵያዊ መቀረቱ ይብሉ ያው እዚ አባህል ለለና ተእስስር ለምሳሌ ዳጉ ዓፋር ኢሎም ይጀምሩ ዓፋር ከም ትፈልጦ ካብ ሰሜናዊ ክፋል ሃገርና ክሳዕ ምብራቃዊ ክፋል ሃገርና لزرقاح محبرسو بيو خبول صقا ባህልታትን ለለው ህዝብ እዩ ጸላይ ኢትዮጵያ ክትንክፍ አብል ደልየሎም ግዜታት ዞም መንገድታት እዚኦም አቋሪጹ ይልመጽ ህዝባ አፋር ብዳጉ አቢሉ ኢትዮጵያ ለሙሐስ ሰፋሕቲ ቅያታት እንዳሰርሐ ለመጽ ህዝብ እዩ ክሳዕና ይቀረባ ግዜታቱን አፍቱ ምስሉ አላው ግዛአትንቱ በር ባህር ተዳሂዙ ባንዴራ ወይ ከዓ ሰንደቅ ዓላማ ሀገሩ ትልዓል ተሎ للعال حدا نجر له كس هيكون نحنا أجملنا بنديرة هجرهم يفلت يوم توفيلو يجل بمبال يجل هزوا فار مرحته بيلو مالتيو بحرشة لركب التاوت نمدنفع عندنا الله ولا خونا عب لللو جزء توريزم عب اللي عم بيقولوا للأوان تكنولوجينا يمتك مع عقمنا نداسف عب الركب الأوان إثيوبيا بكلهم ممزنيات إثيوبيا كاب سلمات نابوغا حتى اب اتسغرو الاوان كل حزبي بحبر دوكبل مصوعتا يقرب بمبال حزبي للتجمرو ناي لمعات سراحتات كحل خلو دوب سغر يكون ناي عدوشت منقسقاسات اب مقصصارن اب مقلباسد غدو كوسد خور قدامي مستر افتو مدرخ مدره سميعهم يوم زي لحسقو افتو ناي هديه وعلا صبو كابزي بتوسخي رسم محدر تاكلل اندشاو تاسول مزب عالزي تتحيزو زركب توسخي حدا تاوت زخون لم زلعلو وي تروفات ኢትዮጵያ بزح ساعات نزحلفو كلتا 3 عامات هاجراوي زت نمكياد سفحتي افتخيد كجبرو زغبوم عبيتي تسرحت تجباراتنا فصمتها تركب تكوميشنون بتفرق كللات التاوت ناكبه كاب جافس كاب جاف بزيكا كلل تግራይ كاب محبرسب دياسبوراون التاوت سخون ابت زتخلعلو زغبوم فلليات قند مبغسي اب تفلالي مبغس تاريخاوي يخون كالو بوليتيكاوي مبغس زلوم مبغسي زي مقداو زي مسمع كون زغلو حساباتنا اتكبت يتركب حبراو زانتا ويكا حبراو ترخب بمهناص حزبتات ناب حدا هاجراو شتو بحبار كوحزو زخل زتنم هناصون نمزرغحن بايتا نخحزنا سرحتها تركب رسم محدار كل ماكل ኢትዮጵያ እንደሻውጣ ሰው እነዚህ ህዝብ ዝግበር ዘሎ ናይ ሃገራው ዘተን ናይ ሓበራው ተረኽ ስራሕም ብምልዓል እዚ በዓል እዚ ጎና ጎን ዞም ዝካየድ ዘሎ ሃገራውያን ዋኒናት ዝተሳለጠ ብምዃኑ ከም ሓደ እታወት ዝውሰድ በዓል እዩ ዝድግፍ ነዚ ዘጠናኽር ነዚ ዘንጸባርቕ በዓል ንዕኡ ዝሕግዙ መልእኽታት ዝመሓላለፍሉ መድረኽ ኮይኑ ዝውሰድ እዩ ዝብል መዘከርታ እውን አልዕሎም ነይሮም كابو بتوسخه جن إثيوبيا أبزح وانا لعلو تتركب مس أفدق بحري حتو أفدق بحري تحيز زلو حتو هجراوي ربحان من الرجاز حتى العلو زلا حتو كل المأكلاوي إثيوبيا نزين معوات كابو زحلو تكبارن حلا في النتنجوب في الصام دلو يوزب الملختون عم حلالي فمن رمتم رأس من محدر ن مبال إسراء مع التبير بيرسبات نفساتن إثيوبيا عمل كتنا جبرنايو صاني حتزي يمثل نبتخال أي قدينا نحلف
سممع كللاوي منجستي أمحران هزبا ودب فانو أمحران زملكت أني حيت كا كنرئي رأس ممحدار كللا أمحران توكل هزبا ودب فانون أبصر قبله حدا كتام سلام تخيدو نيرو بزحلفة أنا كاب حبرة أفريقيا قالوا تعلم لقى انتقالات إيجاد حويسو توكلتي استفلا اللي وتكالات أبصر قبله يوتي سممع تفتي مزلو إذا سممع زي كم تقدم له ببريتوريا استنز أبارقة أفريقياوي أجمعات أفريقياوي مفتحي زبل متكل زنتنز أبارقة له أزغى قريبو بسبب ملكة إثيوبيا وش تعدي إن إثيوبيا وسأجم إثيوبيا ومفتحون كبهال بزغ الملكعو تسمع سلام تفتيم له إذا سممع زي أبتكلل حزبي بسعن سلام تان زقت موازنة برو محلقاتات أب نقداوي من قصقاس أب محبراوي من قصقاس كمون قلقالوت من قصتي أب مركب كابز بتوسخة بسنكي زفتر زي سنة سلام تان أب واقع شقاتن كالوت قرباتن زرق زنبرة بتخلل نتي محبرة سبزقود زنبرة نهر واقع أب مرققا أنا يبعلو قدلوي زبي بغليلو تزدليو تقلب شقات كابنا بنكن قصا أسلو تزيكيلو زفريو نابعداقا وطيق شيء تزيكيلو سعن سئنا السلام زبصحو قطباو هاسايا يفلت إسلازي تسممع سلام بفلاي توكالي نزبا ودفانو محرخم زبلوو تسعرنت يكونن ناي مسعر ملكت زيكونس طبب بالحنيو ربح هاجر حزبنا قدمكا ناب زورا صدقه مصيخا مس منغستي زكايد ويس تخايد سممع بالحن ربح حزبنا هاجرن قدامنت مهابيو زبل حدا زلعلو وسان نطب اقداسي حساب نيرو زون كالوتا بتمساسالي عدقاوي قالسي زركبو اكلات ناب سلام نخمصو حدا عدام ويكا بر زخفت فصامه نيرو مبال يكال اسكي كما إخا تريو انتاي ملختات تمحلاليفهم توسختي حسابات من تقتلعل نحلف يو تو حفشو مجلسي تو زعبا سمعنا السلام عتو قايلي هذا كل محرر الانكسار سعتو قايلا بيرو كله منقستنا محرر التسالت ايو يو بيرو كله منقست اف امحرا او لنقطلهم خبابتات عتو قايل لا تنقساقسه لتفلاليو ناي سلام سئنت خنتات ترايتن تجلستنيو يو إثيوبيا نركب العوان أبناء عدوشت من قصاصاتها تو إيكونومي كما عبل كجود لناجا للتستخاخلة صفحي عم مقامات إياه تركب يو جيو استراتيجي كربحة عنتو بلتوسن ملك علال علنا يونيرنا جيو استراتيجي كربحة أنا محلاي الربحة بر بحري لمركبون التفلاليو من قصاصات تجبريا يو إثيوبيا تاريخها ورزنت تاريخها ومجلسات للوا بهفتي ببهلن بتصقان ببركة عالم لخ لقدم سلطانات كاب لبحتا هجرات وشتا حديايا زوم لامسلو حقتاتن تو ايكونومي ان تو معبال ان جهدو مغبار انتخيلا اب ايثيوبيا كفتر لخ المسلي تو تفطرو صبللتان عبلالاينتن لسكوم هجرات لو يوم زي بتاريخون يفلطيو لا فلطنايو لا صرحنايو مصيناينا ابل تفلاليو مدباتنا ስለዚህ ዞም ነገራት እዚኦም መሰረት በመግባር አብ አዱሽቲ ለህልዩ ፖለቲካው አፈላላይ ክፍጠር ባህሪያው እዩ ሕድ ሰብ ናይ ባዕሉ ፖለቲካው መትከልን ቅዋምን ይህልዩ ስለዚህ ቶም ፖለቲካው መትከልን አፈላላይን ክትዓትሮ እትደልዮም ነገራት ለምዕታር ገለ አካላት ምሳና አሊያንስ ወይ ከአጥምረት ፈጢርኻ እንተ ተንቀሳቂስኻ ዞም ነገራት እዚኦም በመዳይ በመዕዋት መዳይ ረብሓ ክህልየካዩ ብልብል ልተፈላልዩ መጠበርታት ለዓድ صنعي لدلي بوليتيكا وطلب عدل مدرعام كربحلو يخلو يوم سلازي ياو تو سممعنت لفرم عتق حيلي زينا تسعراينت منفس تلا يكون إثيوبيا أقدما كتسرحهم لكله خصلي لخل بهراوي ربحة المرققات اتخذوا منقدلو زوم نجارات زيهم عم عوات لاتخذوا منقد أنا عن كافي كوني بالليل لبل نصور متكليو أقميت له سلازي عبلو مقنا ملتفلاليو خبابتات عتقنا ورسبات مسارحيو من داركبو لسراويت مكل خال هاجر لهاو مستو كلل تسمامي عخا مخاد بلخ الأقباب
ስምምዕነታት ተፈጺሞምን ኣብ ለሓለፉ መዓልታት ሪናይና ያው ኢትዮጵያ ብሄራዊ ረብሓ ድምዕዋት እትኸዶ ርሕቀት ብናይ ውሽጢ ዓዲ ፖለቲካዊ ምንቅስቓሳት ድሕር ዓንቀፍ ከፍ ለወዝሖ ኮይኑ መሊሱ ከም ሃገር ኣብ ህላውና ይኹን ክንዓትሮ ልግበአና ወይ ከዓ ክንረግጾ ኣብ ልግበአና ሰላምን ተረባሕነትን ለምጾ ጽልዋ ከምህላዩ ለኣመሰለ ተላዚብኻ ተደራዲርኻ ፖለቲካዊ ኣፈላላያት ብግቡእ ባይታ ሒዞም ስለ ተረባሕነትኻ መሰላትኻ ሓቲትኻ ረኺብኻ ዓዲ ብለይ ህውካ ኣግባብ ህፃውንቲ ካብ ትምህርቲ ቤት ብለይ ትርፍ ኣግባብ ለሓረስታይ ብታለላቶ ርካቡ ካብ መንግስት ዝረኽባ ሓገዝ ብግቡእ ረኺቡ ያው ሃገሩ ክጽግን እውን ልረኽቦ ልግባእ ነገር لكيركب بمقبار مداي لقبروا من قصاصات عليها سلامه خنتات افتو خباب بايتا اسفينخا لمخاد لقبر صعريومو ያው ዙ ነገር እዚ በሕጹጽን በጥንኩርን ከበረታታ ክخل ለዎ ቱ ፖለቲካው አፈላላያት ላብ ጠረጴዛ ይምጻ ኮሚሽን ሀገራው ዘተ አሳል አጣይሻ በገቨርንመንት ቱ በመንግስታዊ ኢኒሺዬቲቭ ዲዩም በይ ካብ መንግስት ሓራል ኾነ ማሐውሪዩ ሐሳባት አጀንዳታት ተውሂቦም ነገራት ስሩዕ ቅርጺ ክሕዙ ኣብ ምግባር መዳይ ባዓሉ ለኻለ ተራይ ተግባርዩ ያው ኣብ ለሐለፉ መዓልታት አዋጅ ህጹጽ እዋን ለነወሮ ክልል ነይሩ ተፈልጤኻ እዚ ነገር እዚ ቱ ስምምዕነት ዝተኸቲሉ ኣፍቱ ከባቢ ለሎ አንጻራው ሰላም ግምት ውሽጥ ብምታይ ኣብ ከተማ ጎንደር ተልዒሉሎ ቱ ህጹጽ እዋን አዋጅ ማለት እዩ እዚ ሓደ ማሕበረሰብ 24 ሰዓታት ተንቀሳቂሱ ያው ተኸባቢ ከም ተፈልጦ ዶብ ሰገር ምንቅስቃሳት እውን ብልተፈላለዩ አግባባት ሰፋሕት ምህርቲ ካብ ሰሊጥ ጀሚርካ ገለ ለሳለጠሉ አግባብ ከም ምህላዩ 24 ሰዓት ተንቀሳቂስካ ውልቀ ተረባሕነት ውልቀ ሰባት አምርጋጹን ረባሕ ስለለለዎ ዙላ አመሰለ አጋጣሚ ብጣዕሚ ሰናይ አጋጣሚዩ ማሕበረሰቡን ለአመሰሉ ምንቅስቃሳቱ ቀጽልት ልኮኑሉ አፍቱ ከባቢ ሁከት ባይታ ከይሕስ ተሓባባሪ መንግስትን አፍቱ ከባቢ ለሎ ናይ ጸጥታ ማሕበር ብፍላይ ሰራዊት ምክልኻል አፍቱ ከባቢ ሎ ያው ሰራዊት ምክልኻል ብዛዕባው ምግላጽ አገዳሲ ይኾኒ ብዙሕ ነገራት ከፊሉ ህዝብ መውሐስ ሰፋሕት ሰዓታቱ ለሕልፍ ማሕበር መንግስት ከምዃኑ ያው ቱ ህዝቢ ከምዚ ተሳልዩ ምስቱ ናይ ጸጥታ ማሕበር ስራሕትታት እንተኸደ እቱ ክልል ላብ ነወረሉ ኩነታት ተመሊሱ ሃገር ከም ሃገር ኣብ ምሽካም ባዓሉ ለኻለ ብባህሊ ብእምነት ብብዙሕ አግባባት ልግለጽ ጸጋ ለሐዘለ ከባቢ ከምዃኑ ሃገር ምጽናዓውን ናይ ባዓሉ ግደለዎሞ ለአመሰሉ ናይ ሰላም ዘተታት بسفح قصيلهم سممعنتات بايتا لحزو احوات الحوات لقتاتلو اغباب مقرافن اب ملاين سرعتات قصلتي كونو ياو يمنه كبرات تملكتي مدب اهين مهين حزد ما نبتي سالساي زعبانا كنحلفينا سالساي زعبانا ኢትዮጵያ ኣብ ዝሐለፈ ኣብ ኮፕ 30 ቤሌም ብራዚል ኣብ ዝተኻየደሉ መድረኽ ኮፕ 32 ንምስንዳ ምሕራይ ዝከርዩ ነዚ ምልክትና ንገብሮ ጻንሒትዩ ሕዙን ምሳና ኮይንኩም መደብና ከተከታተሉ ንዕድም ኣብ ዝሐለፈ ተዘይተጋጊ ቅድሚ ኣስታት ሓደ ወርሒ ከባቢ ኣብ ብራዚል ቤሌም ኮፕ 30 ወይ ከዓ ዋዕላ ውድብ ሕብራት መንግስታት እዩ ኣብ لو تخنتات عير هاجرات زتيالو عبي مدرخيو إثيوبيا أبكل تشحن إسران شوعاتن زكايد كوبس على سان كلتن نغت دالو خمس زت حريت ذكرينا زون هذا عبي عجلين إثيوبيا عرسا مثل تلاليلو زلوا عامتات جليس أثر إلو مخانو أبز حلف مدباتنا نالنا نيرنا بفلاي كا وعلا مس لو تخنتات عير علم النقاطما مس زركب جيزي زي يهب وموسخ وعن تزامت 9 بيناتون تتحيزو زتيل مدرخ سلازخونه ኢትዮጵያ ንምንታይ ኣነዚ ዝተሓርያ ዝብል ክረአ ከሎ ኣብ ክንክን ተፈጥሮን ሽፋን ደንን ኣብ ዝሓለፉ ዓመታት ብዝሰርሐቶም ተኸታተልቲ ዘይተዋረጹ ጻዕርታትን ውጽኢታቶም እዩ ዝረኸበትሉ ዕድል ኣብዚ ዘለዋ ተበግሶ እዩ ለውጥ ኩነታት ኣየር ብብርኪ ዓለም ዘብጽሑ ዘሎ ሳዕቤን ንምጽዋር ናይ ባዕላ ተበግሶ
ኣብ ውሽጢ ዓዲ ከይተደረተት ኣህጉራዊ ምትእስሳር እውን ክፍጠር ብምግባር ደኒ ሽፋን ደኒ ዝኾኑ ጽባሕ ሽፋን ደኒ ዝኾኑ ፈልስታት ናብ ጎረቤት ሃገራት እውን ብምልኣኽ ነዚ ተበግሶሲ ንምስፋሕ እናሰርሐት መጽያ እያ ወፍሪ ሓምለዋይ ኣሰር ከባቢ 48 ቢልዮን ፈልስታት እውን ተተኺሎም እዮም እዞም ፈልስታት እዚኣቶም ንሽፋን ደኒ ጥራሕ ዝውዕሉ እውን ኣይኮኑን ብርግጽ ኣብ ዝሓለፉ 2-3 ዙር እውን ናብ ውሕስና ምግቢ ብምሕንፋጽ ፍራምረ ወይ ከዓ ንምግብነት ዝውዕሉ ከም ኣቮካዶ ማንጎ ካልኦት ፍራፍረታት እውን ፈልሲ ብምድላው ሽፋን ደኒ ተወሳኺ ከዓ ተዛማዲ ናይ ምግቢ ምርጋጽ ዕላማ ወይ ከዓ ውሕስና ምግቢ ንምርጋጽ እናተሰርሐ እዩ ዝርከብ ካብ ሓሊፉ እውን ዕዳጋ ተኮር ዝኾኑ ኣግራባት እውን እናተተኸሉ እዮም መጽኦም ኣብ ዝሓለፈ 2-3 ዙር ናይ ሓምለዋይ ኣሰር እዚ ሓደ ነጥቢ እዩ ካልእ ዓበይቲ ዋዕላታት ከም ተደጋጋሚ እንልዕሎ ከተማ አዲስ አበባ ብፍላይ ማለት እዩ ኣብ ምስንዳ ዓበይቲ ዓለም ለኻውያን ወይ ከዓ አህጉራውያን ዋዕላታት ዘለዋ ልምዲ እውን እቲ ሓደ ረቋሕ እዩ በብዓመቱ ዋዕላ መራሕቲ ሃገራት አፍሪካ ኣብዚ ኣብ ከተማ አዲስ አበባ ዝካየድ ዓብይ አህጉራዊ ዋዕላ እዩ ነዚ ምጥቃስ ይካል ካብኡ ብተዛማዲ እውን ብፍላይ መስከረም አፍሪካን ክላይሜት ሰሚት ምዚ ነልዕሎ ዘለና ናይ ኮፕ ተተሓዝነ ዘለዎ ጉባኤ ዋዕላ ኩነታት ኣየር አፍሪካ ተኻይዱ ነይሩ ኣብዚ ኣብ ከተማ አዲስ አበባ ብቅድሚኡ ድማ ኣብ ውድብ ሕብራት መንግስታት ብፍላይ ናይ ትካል ምግብን ሕርሻን ዓለም ዋዕላ ፉድ ሲስተም ዝበሃል ሓደ ፍጻመ እውን ኣተኣናጊዳ ነይራ አዲስ አበባ ሕዚ እውን ለማዓንቲ ንኣብነት ሓደ አህጉራዊ ጉባኤ ኣብዚ ኣብ አዲስ አበባ ይካየድ ኣሎ ጉባኤ ኤፊሽንሲ ኢነርጂ አፍሪካ እዩ ዝበሃል ስለዚ እዚ ከም ዝበሉ ዓበይቲ ፍጻመታትን ዋዕላታትን ንምክያድ ዘለዋ ልምዲ ኣጋይሽ ንምቕባል ጸጥቶም ድሕንነቶም ተኸቢሩ ናብ ዝመጽሉ ኣብ ምስናይ እውን ዘለዋ ልምዲ እቲ ካልእ ረቋሕ እዩ ብመንጽር እቲ ዘለዋ ልምዲ ዝተሓረየትሉ ዋዕላ እዩ ግን ምናልባት ዘለዋ ምስንዳ እውን ካብ ብሕዝኡ ጀሚራ ትፈልጥ ኢኻ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዶክተር ጌዲኦን ጢሞቴዎስ ዝመርሕዎ ስራሕ ተዋሂቡ ምድላው ተጀሚሩሎ ጌዲኦን ጢሞቴዎስ ተወካሊ ፕሬዝዳንት ኮፕ 32 ኮይኖም ተሓሪሞም በመንግስቲ ዶክተር ጌዲኦን ምስ ውድብ ሕብራት መንግስታት ዝምልከቱ ኣካል ካልኦት ዓለም ለኻውያን ትካላትን ምስ ውሽጢ ዓዲ ዘለው ኣካላት መንግስትን ብምርኻብ ነዚ ምስንዳ ናይ ኮፕ 32 ከመርሑ ሓላፍነት ተዋሂብዎም ኣሎ እዚ ካብ ገና ብሕዝኡ ዘሎ ምስንዳ ዘርኢ እዩ ጸጋታት ወይ ከዓ ሓለፋታት እቲ ዋዕላ እንታይ እዮም ኣብ ዝብል እሺ እስኪ ናትካ ሓሳብ ያው ኢትዮጵያ ከባቢ ኣየር መሰረት ዝገበረ ስራሕትታት ከም ትልገለጽኻዮ ብምግባር ዓርሳል ምኻል ኣቢላ ምስ ከተማታት ሙቃበ ዳሒዛ ሰፍሐት ስራሕትታት እንዳሰርሐት መጽያያል ተኸታተልቲ 7 ዓመታት ማለት እዩ ያው እዚ ከተማ አዲስ አበባ ኣብ ተፈላለዩ ከባቢታት ተንቀሳቂሱ ልርእሰብ ንጹር እዩ ያው ኢትዮጵያ ለጋስ ሃገር እያ ከምቱ ትፈልጦ ኢትዮጵያ ጸጋታታ ካብ ባዕላ ሓሊፎም ንሃገራት ውሕስናውን ግደል ኣለዎም እዮም ኢትዮጵያ ብኽቡር ቀዳማይ ሚኒስትር ኣብ ዝኾነ እዋን ኣብ ዝሓለፉ ዓመታት ሓደ መልእኽቲ ሕሊፋ ነይራ ብሰሚት ልመጽእ ምዕባለ የለን ንሕና ብወግዕ ተለይኾንና ወይ ከዓ ኣብ ኣዳራሻት ኩሉ ተረኺብና ስለ ከባቢ ኣየር ብምውጋዕን ተሓለቕቲ መሲልና ብምቕራብ ተለይኾነ ስራሕ ጉድ ገይርና ኢና ነገራትና ምን ብዝመዳይ እውን እዩ ብቢልዮናት ልጥለብ ብቢልዮን ዶላራት በአማይት ቢልዮን ዶላራት ልጥለብ መጠን ገንዘብ ለልዮ ስራሕ ህዝብና ተሓባቢርና ንሰርሕ ጀሚርና ለለናይላ ንጹር መልእኽቲ ሕሊፋ ነይራ ያ ያው ኮፕ 32 ኢትዮጵያ ልክተሰናድኦ ዕድል ልክትረክብ ካብ ለኽእሉ ዛዕባታት ውሽጢ ቶም ልገለጽኻዮም እዮም ልተኸታተልቲ ዓመታት ላተሰርሑ ልመጹ ስራሕትታት እዮም ያው እዚ መሰረት ብምግባር ድሕርቱ ናይ ቤሌም ዋዕላ ምስ ዋና ጸሓፊ ኢኮኖሚክ ኮሚሽን አፍሪካ ክላቨር ጋቴቴ እዮም ልበሃሉ ኣብ 2027 አፍሪካ ብግቡእ ልገልጽ ኮፕ 32 ብምስንዳ መዳይ ብሓባር ንነጥፈሎም ዛዕባታት ዘቲና ክብሉ ክቡር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ማሕበራዊ ሚዲያኦም ሼር ገይሮም ነይሮም እዮም ያው ብዚ መሰረት ኣብ
أفريقيا بجبوا الجلس كوب 30 خدتن بمسن دا أمداي لولو نجارات أفتحت حنا مرأي أقداش يلقون أفريقيا نقولت لنا أفريقيا للتفل عليه أجتات الركوب بوتات اللوا إثيوبيا مبرق أفريقياويت هاجريا مبرق أفريقياويت تركب هاجر بزح مايو أكلاتها ترانسبوردرز يوم أو حسنا قالوا زيجاتها تون ربح على اللوم مالت إثيوبيا جبوا زناب رخيفة رباتها ما يقولون ك هو اللي خلوا أبي إثيوبيا نبرة أير مستخال لخيل مدلوات اللي تليو سلازي توم نبرة أير كستخالوا لخيلوا مدلوات خمتو لا جلس خايو 48 بلاس بيلين فلسات تتخيلوا من لو كابز بالوقبون كابز بالعقبون إثيوبيا أبناء كتماتات هنستن أبناء كتماتات معبالن سفيح سرحيات سرحت الله أبناء كتماتات معبالن سرحت الله درين إيجيا تهنس لله روباتات كابخلت حرايات تقبر لله سلازي حد مايات بزناب أبيلا تفطروا بالحشة مبرق أفريقيا صوماليا خدخا السودان خدخا جيبوتي خدخا إرترا خدخا أو كلن هاجرات ليركب متن ركابوت ما أبي إثيوبيا له سلازي زو متن ما يركابوت فلفل جونسكو ريسورسيو حكي نايلخون حسرت هاجرات لواتت قالوا زعباكو ريسورسيو هاجرات ريسورس خم لواتت فليتن سراويت مكل خلن يصنعان يتنكران يدراجوان إثيوبيا تو نايت أتا محوران مكل خل لربح نجارات متنخر خمل اللي خوينو إثيوبيا طورنت لقون كجورو الخلو سرحتات يلا سرحت تركب ببركة حد كتماتات للي ربحها للي ربح نجر مريت وحيت اللي تعرف ماي بدرينيج أبي لخا لا بحد روباتات كركو وتتجيرو مالت بمبرق إثيوبيا الركب ماي حد ماي وبيشوف اللي يلاتي هذا كل تجري له تكزا أتيو لا السوداني لخد بمبرق إثيوبيا للو ما يتون لجبوتي اللي تنكفلهم عدلاتن تأشمتات سفعتي جبوتي لا مجاجبا نجار خملي لا تفليتو منجست إثيوبيا لو غوربيت هاجرات قدميت لهف دبلوماسيو بسرعة مسارة تجهيزه لجبوتي ما يلقلويو هم تتفلتو سلازي إثيوبيا أفريقيا ومثل كحز لخلو أكباراتات لكلو ويكاتو وعلاتات لكسنادو بمقبار مدايون تفطروا بجوب أواديدا عبلعل تفطروا وندموتو ساينس أو بالحتات أمبيرا نجارات اندخلت التركب هاجريا مو لا أمثلوا نجارات أفريقيا لقلتوا نجاريهم متأثراتنا لقلتوا يوم حدينا أب حدينا للنا دراخة بفلاي دمو إثيوبيا سلخالوت منبار تفطروا بأقباب تايجيرو هم القرطة اتصالتهم لمعتتات لخالوت هاجراتون بأقباب تاي خملص اللي نايمر أي عدل اللومو كوب 30 خلتن إثيوبيا ببركة عالم لخا تسرح يتخوينا سلو حسنا عالم للوا تفطروا وقرصتن منجستا وصعرتاتن للرئيلو قاطامي كونيو تفهيلو يأمن انتقصل دمو قبل حلفو جزتات خبر قدامي مستر أبي أحمد لو معنتي خبر قدامي مستر أبي أحمد الزنتو ومنجرات أبزي حنبي مباصحي توريزم القانون بمنجست سعاري للترأيو لتهانس وصفراتاتون حوزت الكريو كوب 30 خلتن حيزو لمت عدل زنتيو منوارهم يذكريو يا كوب 30 خلتن قبل تفلالو مصنعات تكالات وكلت هاجرات مرحت هاجرات دبلوماسي بيتسب ويكا كوميونيتي نزيهم كله لحقوا فيه سبع هفتون تو عداقة لما أخل من كسغاس لمقبر لافتو بايتا موصيوم أنا يحد عالمنا من قد أيراتون لوزي يموصيوم سلازي بأفيشن زفرون للو نا إثيوبيا من كسغاسن أفريقيا لمتأثر لقبر سعرنون لمرأي بعلو الخالة عدل يوم مالتيو أبخم اللي زيهم زعباتات لتدرخة كون لخيل بعلاو تو زعباتات انت يفلتنا يون مس إيكونومي كوميشن أفريقيا خمتو عنتو لا توعهم نورخو كلافر غاتيتي خبر قدامي منستر أبي أحمد خمل زتيو أب محبراوي درجتهم علاو غيرهم يوم بريو برهنا يقني لي مرها كمتي قدمي له استلعله زو علازي بترغغمونا تجلص امصيو بسنكي لو تخنتات اير ببرك عالم زبصح زلو صعبينات አለው موسخ واعلو زغاطم زلو درقلو ببعمتو بسنكي زناب درقي يغاطمي
ኣብ ኣፍሪካ ካብኡ ሓሊፉን ሃንደበታውያን ሓደጋታት ኣለውኒ ውሕጅ ሓደጋ ናይ ውሕጅ ሓደጋን ምህማን ወይ ምጥላም መሬትን ሓዊሱ ማለት እዩ ስለዚ እዞም ሳዕቤናት እዚኣቶም ኣፍሪካ ኣብ ለውጢ ኩነታት ኣየር ዘለዋ ብጽሒት ንእሽተይ ከሎ ብሰንኪ ምዕቡላት ዓድታት ናብ ከባቢ ኣየር ዘለቆ በካል ጋዝ ዝመጽእ ዘሎ ሳዕቤን ምዃኑ ሲዒቡ ኣፍሪካ ዘለዋ ኣብዚ ዘለዋ ብጽሒት ኣብቲ ጥፍኣት ዘለዋ ብጽሒት ንእሽተይ እዩ ኣብ ሳዕቤኑ ተወስዶ ዘላ ግዳይ ተኾነሉ ዘላ ዓቐን ከዓ ገፊሕ እዩ ስለዚ ድምጻ ተስማዕሉ ዘጋጥማ ዘሎ ሓሳያ እውን ንዓለም ተንጸባረቐሉ ሓደ ኣፍሪካዊ መድረኽ እውን እዩ ካብ ናይ ኢትዮጵያ ዕድል ሓሊፉ ማለት እዩ ነዚ ኣመልኪትና ዝነበረና ጻሒት በዚ ንኸንብት እሞ ዝነበረና ምስንዳውን በዚ ንዛዘመርሃ ይኸኒ ደይቦርዩ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ንሎሚ ዝነበረና ምስንዳ ነዚ ይመስል ነይሩ ንሎሚ ኣብ ሰለስተ ዛዕባታት ኣዲሂምና ኢና ጻንሒት ጌርና ነርና እቲ ቀዳማይ ኣብ ዝሰሙን እዚ ዝተሰናደ መበል 20 መዓልቲ ብሄር ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ መልኪትና ዘልዓልናዮ እዩ ነይሩ ብምቕጻል ስምምዕ ሰላም መንግስቲ ክልላዊ ኣምሓራን ተወካሊ ህዝባዊ ውድብ ፋኖ ኣምሓራን ናብ ዝተረኸብሉ ዝተፈረመ ስምምዕ ሰላም ኣመልኪትና ጻንሒት ጌርና ነርና መወዳእታ ኸ ኢትዮጵያ ዝረኸበቶ ኮፕ 32 ዋዕላ ኮፕ 32 ንምስንዳእ ዝረኸበቶ ሓደ ዕድል ኣሎ ንሱ ተደሪኽና ኸኣ ዘለው ምስንዳኣት ኣብቲ ዋዕላ ክርከቡ ዝኽእሉ ሓለፋታት ኣልዒልና ናባኹም ዘበልናዮ ትሕዝቶ እዩ ነይሩ ኣብ ዝቕጽል ብኻልእ ምስንዳእ ክሳብ ንራኸብ ዝተሰናዩ